في الفيديو ده طالع أكلمكم على أهم الأسئلة المستخدمة في اللغة الفرنسية في الحياة اليومية. طبعا السؤال اللي هقوله ليه أكتر من طريقة وأكتر من صيغة، لكن أنا هختار الصيغة الأبسط علشان الناس اللي هي حابة تتعامل ببساطة en français. أول سؤال عامل إيه؟ comment ça va؟ comment ça va؟ comment ça va؟ قول معايا comment ça va؟ تاني سؤال اسمك إيه؟ comment tu t'appelles؟ comment tu t'appelles؟ comment tu t'appelles؟ يا ترى لما تقول لحد الساعة كام؟ quelle heure est-il؟ quelle heure est-il؟ quelle heure est-il؟ يا ترى ده مين؟ qui est-ce؟ qui est-ce؟ يا ترى ده إيه؟ إيه ده؟ qu'est-ce que c'est؟ qu'est-ce que c'est؟ طيب لما نكون بنتكلم عن حد وبنسأله عن تمن حاجة أقولها له إزاي؟ ده تمنه إيه؟ ça fait combien؟ أو ça coûte combien؟ ça coûte combien؟ أقول لحد ساكن فين؟ où habites-tu؟ où habites-tu؟ où habites-tu؟ أقول لحد رايح فين؟ où vas-tu؟ où vas-tu؟ où vas-tu؟ أقول لحد par exemple إيه رأيك في حاجة؟ أقول له quelle est ton opinion؟ quelle est ton opinion؟ أو quel est ton avis؟ quel est ton avis؟ ça va؟ لما أسأل حد عن par exemple يعني بتحب إيه؟ qu'est-ce que tu aimes؟ qu'est-ce que tu aimes؟ qu'est-ce que tu aimes؟ ça va؟ كفايه عليكم النهارده في الفيديو ده، ان شاء الله الفيديو اللي جاي اكمل لكم اهم الاسئله المستخدمه en français. كنت معاكم مستر محمد الجوهري، ميرسي ا بلوس.